سمجھی بزندگی وا بدن سے کیوں سیدام سو خوشحال خوشحالی وا مدرسے کیوں سیدام سمجھی بزندگی وا مدرسے کے اسی دم سخوشان خوشحالی وا مدرسے کے اسی دم استاذان و درسونا طالبان و خندونا استاذان سخندون د زړګي وا مدرسې کې اوسېدم سم خوشاله خوشالي وا مدرسې کې اوسېدم سمعجیب زندگی وا مدرسے کے اسی دم سخوشان خوشحالی وا مدرسے کے اسی دم سخوشان گرزی دم ناسا فکر او نغام سخوشان سمدم جوڑ باچاہی وا مدرسے کے اوسی دم سخوشان خوشانی وا مدرسے کے اوسی دم سمعجیب زندگی وا مدرسے کے اسی دم سخوشان خوشحالی وا مدرسے کے اسی دم سر ٹول بو ملگری نخوندا کی خبر سر ٹول بو خوندا کی خبر سملنگ ملنگی وا مدرسے کے اسی دم سخوشان خوشحالی وا مدرسے کے اسی دم سمعجیب زندگی وا مدرسے کے اسی دم سخوشان خوشحالی وا مدرسے کے اسی دم سمن پا قادر او عزا سمر پرد میدی رازو سمر قادر او عزا یو ہے واد پوسر لیو مدرسے کے اوسی دم سخوشان خوشحالی وا مدرسے کے اسی دم سمعجیب زندگی وا مدرسے
سے کی اوسی دم سخوشال خوشالی وا مدرسے کی اوسی دم چملکار میرا یاد شی بزڑ گئے میں پہ فریاد شی ملکار میرا یا بزر گئے پہ فریاد شی سخو مار خاموشی وا مدرسے کے اوسی دم سخو شال خوشالی وا مدرسے کی اوسی دام سوچی بزندگی وا مدرسے کی اوسی دام سخوشال خوشالی وا مدرسے کی اوسی دام گڈ پکیل کالوم ہلری خوشالم کلب گڈ پکیل کالوم د کتاب سر یاری وا مدرسے کے اوسی دم سخوشال خوشالی وا مدرسے کے اوسی دم سوچی بزندگی وا مدرسے کے اوسی دم سخوشال خوشالی وا مدرسے کے اوسی دم سخوشال خوشالی وا مدرسے کے اوسی دم سخوشال خوشالی وا مدرسے کے اوسی دم د دې نظم شاعر دی گران او محترم رو هلالی او په آواز وړاندې شو د ابو عبد الله عبید ریکارډینګ العابد اسلامي استودیو کوهار. والسلام.